ہاں جی، مائی یوٹیوب فیملی، اے تکو جی منگلا ڈیم نی اپڈیٹ جی۔ اس ٹائم پانی کافی سپیڈاں نے آئی رہیا جی، بہاؤ چیک کری سکنے ہو جی۔ دور دراز تک پانی صحیح نظر آئی رہیا سی۔ منگلا ڈیم ایک سمندر نی شکل اختیار کری چکیا جی، بہت بڑا ڈیم آخی سکنے ہو جی۔ اور اے تکو پانی سلیٹے ماری رہیا اس ٹائم وادی نی اور جائی رہیا جی، بہت ہی بہاؤ تیز ہے پانی، سیلابی ریلے شامل ہوئی گئے تے کتنا گندا پانی صحیح نظر آئی رہیا سی۔ اے ہن آبادی نی اور جائی رہیا جی، بارشاں لگیاں پچھے۔ ادھر دکھاؤ۔ کیا کٹھا کیا یہ ڈھکن؟ واہ جی واہ، تکو جی اتھے بچے جیہڑا ڈیمے پر اے پنسلاں تے ڈھکن جیہڑا نا اے چکے نے اتھوں، ہیں جی۔ اے اگے کیا کرنا ہے؟ بیچنا ہے یا رکھنا ہے؟ بیچنا ہے یا رکھنا ہے؟ بیچو گے؟ کیا نام ہے؟ قسمت۔ اسماعیل؟ قسمت۔ قسمت، ماشاءاللہ جی، ماشاءاللہ، بہت ہی پیارا نام جی۔ کون سی کلاس میں پڑھتے ہو؟ جی میں یوٹیوب فیملی تکی تھے جی، منگلا ڈیم اس ٹائم کافی فل ہے جی، پانی مزید آئی رہیا جی، وادی نی اور طرف جائی رہیا، پانی کافی اضافہ ہوئی رہیا۔ اچھا جی، اے جی سہیلیا، ماشاءاللہ جی، اے گراں ہے سہیلیا نا، بہت ہی خوبصورت۔ اتھے ایک باغ ہے جی، بہت ہی پرانا، اور اتھے سرکاری سکول بھی رہیا جی۔ اے تکو اے سہیلیا نا گراں جی۔ اے باغا کول پہنچی آئے جی۔ اے تکو اس ٹائم جلنے اندر۔ اے سہیلیا نا باغ ہے جی، لگی جی کنڈی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے بڑی عرصے بعد اے آواز سنتی دروازے نی۔ اے تکو جی آئی گیا جی باغا وچ۔ جی بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یوٹیوب فیملی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہسو۔ اللہ تعالیٰ عزت و ایمان ہسو۔ سنا میزبان غلام سواد سونی خدمت حاضر ہے جی ایک نویں ویڈیو کنی۔ جی ناظرین، اس ٹائم موجود ہاں جی اپنے اتھے ڈڈیال ایک سہیلیاں نا باغ ہے جی۔ اتھے اج موجود ہاں جی، کافی ٹائم ہوئی گیا کوئی ویڈیو نہیں بنائی باغاں نی۔ اج میں سوچا کہ اپنے باغاں وزٹ بھی کرنے آں، سیر تفریح کرنے آں تے اپنے بھین بھراواں کی دسنے آں جی باغاں نی رونق کیڑی کیڑی چیز رڑی ہوئی ہے اس ٹائم، کیا کچھ ہوئی رہیا۔ آئی ہوپ آنی سے ویڈیو کافی پسند آسی۔ موسم انتہائی خوبصورت ہے۔ انشاءاللہ منگلا ڈیم نی جساں تے میں سوچا کہ پہلے اتھے حاضری دئی لاں، اپنے بھین بھراواں کی دسنے آں جی اپنا باغ۔ تے اس ٹائم تکی سکنے جی شام نا وقت ہے، تقریباً 5 نا ٹائم ہے، آئی گئے جی اپنے باغے چ۔ اتھے تساں پتہ ہے ساڑے باغے چ جیڑا نا اے تے مک تے کھماں وی رڑیاں، اس تو بعد کریلے اور تکنے چیزاں کیڑیاں کیڑیاں اتھے بانے آں۔ تے اتھے جیڑا نا بھائی نے ٹھیا لایا نا جس وچ تساں کی مرچاں لبھی اسن، او وی صبح نے وقت، ہن تے آئی نا ختم ہوئی گیا۔ اے تکو ترازو اے پے آ، تے اے مرچاں وی ایسن تے بھنڈیاں وی ایسن، ہن تے ختم ہوئی گیا۔ ریڑھی تے موٹر سائیکل اساں باہر کھلایا وا۔ اے دریکاں نے بوٹے نے ماشاءاللہ، چیک کرو جی، دریکاں نی بہت پیاری چھاں ہے جی۔ تے ہن جلنے آں اگے، انشاءاللہ اساں دسنے آں جی باغ نا وزٹ کرانے آں۔ اے تکو ککراں نا بوٹا، بہت ہی خوبصورت اے ککراں نا بوٹا ہے اگے دریک۔ تے ہن تساں کی باغ نا وزٹ کرانے آں جی۔ تے ہن آئی جو باغ نا وزٹ کرنے آں، پچھنے آں چاچے ہوراں کولوں تے کیا کیا رڑیا اس ٹائم۔ اے تکو۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اتھے جیڑا نا کھرلی ہے، اتھے سبزی وغیرہ دھونے ہیں، اس بعد اپر ٹینکی ہے، اے فریش پانی ہے نا، جیڑا کنویں نا پانی اتھے بھرنے نا اپر تے پھر باغے اگے لانے، فریش پانی، صاف ستھرا پانی لانے۔ تے اس ٹائم اے تکو اتھے پیپ لگے ہوئے اور اے اگے جیڑا واشر کھولنے تے ٹینکی بھرنی تے پھر باغ اگے لگنا۔ اے باغ ہے جی۔ اچھا جی، اے تکو جی بتکاں اس ٹائم اتھے رکھیاں نا، جوڑا ہوئے۔ تے اے مک ہے، باوا ہور بیٹھے ہوئے بوٹے نی چھاں، اور اتھے کیلے نے بوٹے لگے ہوئے جی، اور ادھر بھی مک ہے۔ اس بعد اے تکو کیلے نے چھوٹے چھوٹے بوٹے بھی ہیں، تے کیلا لگے بھی اسی یا نہ لگے ہوئے، جیڑے پکے انہاں لوائی دے سن، تے باقی آ کیلے لگے ہوئے تکو جی۔ اے بہت تگڑا کیلا جی، اتھے نا ہے جی۔ دیسی کیلا۔ دیسی کیلا ہے تکو جی، بہت تگڑا کیلا جی۔ تے اے سارے کیلے لگے ہوئے۔ تے ہن تساں دسنے جی، اتھے مک بے شمار رڑی ہوئی ہے، جی نظر اچھنی، او مک نظر اچھنی۔ تے اتھے کوئی مرچاں بھی رہیاں نے۔ تے اس سائیڈ بھی مک۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اسی آنے جی گاں۔ اے ہلے گاں نہیں ہے، بلکہ اسی بچھی آخی سکنے اساں۔ اسی انگلش وچ آنے کاؤ۔ اے اتھاں نی گاں جی، آئی تھنک ولایتی ہے، یا مطلب کہ جیڑی کلر پتہ لگی رہیا، چمی ہے تھوڑی ولایتی اسی آنے۔ اسی گاں آنے بچھی۔ تے اس ٹائم چارہ کھائی رہی ہے، اتھا باغا چ بدھی ہوئی ہے۔ تے اے ہلے اس نی عمر گھٹ ہے، ہلے پوری گاں نہیں ہوئی ہے۔ اتھا اے دیسی گاں اسی آنے۔ اے تکو رار پار، اے پانی نی نالی، جیڑا پانی جیڑا جانا اگے کھیتاں وچ لگنا ادھر۔ اچھا جی، اے پیاز رڑے دے اتھے فریش۔ اتھے تکے جی گھاہ ہے۔ بن بن جو۔ واقعی صاف ہی ہے جی۔ کھا مولیا جی اس ٹائم اتھے گند بلا کافی ہے۔ ہے نی؟ ڈنگ ڈارنا کوئی پتہ نہیں، ساون ہے۔ تکی تے پیر بانا پینا۔ اچھا جی، اس ٹائم آئی گئے جی باغا چ، تے اتھے کوئی لراں لگیاں، اس نے چیک کرانے کیا چیز لگی ہوئی ہے نیچے، کیا کوئی رڑے آ۔ اتھے جیہڑا نا ایک کریلا رڑے آ جی باغا چ، تکی سنے جی۔ اس بعد ادھر مک ہے بہت ہی تگڑی، اے مک ہے، ادھر ہی مک، او اگے وی پٹھے، تے ہن جلنے آں اگے، اگے کیا رڑے آ، آئیو جی۔ اے کریلے ن، اس تو بعد اگے وی مک ہے، کریلے پوری لین لگی وی۔ اے اگے کیا رڑے تساں دسنے آں۔ میں تو کھا اتنا میں۔ تے شام نا وقت ہے، چڑیاں کاں بولی رہے۔ ہے تو کوئی اتھا بینگن رڑے وے۔ اے بینگن نا، ہن سیزن ختم ہوئی گیا سبزیاں نا۔ ناظرین، اتھا زیادہ تر ہن راہیا نا جی مک، سیزن ہے جی مکیاں نا تے باجرے نا۔ باجرا تے مک رڑی وی ہے۔ تے آئے کوئی بوٹے لگے وے اپنے بینگناں نے، اس بعد پیاز لگیا سی، انہاں پٹی دا لاسٹ ٹائم تساں دسیا سی۔ کافی ٹائم بعد چکر ماریا تے اتھے جلے اساں پیاز دسنے آں، او وی اس باغ آنا۔ تے اس سائیڈ کریلا راہیا نے، اور کوئی چیز اساں کی اتھوں نہیں لبنی، مرچاں لبھی اسن۔ تے باقی جیہڑا سیزن چلی رہیا، او چلی رہیا باجرا تے مک نا۔ مارو جی کیمرہ، شام نا وقت سورج لہی گیا۔ تے ہن جلے آں منگلا ڈیم پر۔ آئیو۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم پہنچی ہاں جی سملوٹھا، اس بننے پر موجود ہاں جی۔ اتھے تکیا جی پانی کافی تیزی نال آئی رہیا جی، او تک اس نے پار ایک گھر رہنا تے اے وی ڈوبی جاسی، ایک باڑی رہنی ہے، پانی بہاؤ کافی تیز ہے۔ اتھے کوئی بندے جیہڑا نا تاراں شاراں بنی رہے، تساں پتہ ہے کہ بجلی تاراں تے اچیاں کری رہے، پانی بہاؤ کافی تیز ہے، اساں تاراں نیچے نظر آئی رہیاں سن۔ تے بوٹے پر بھائی یار چڑھے، بندے چڑھے، تاراں اچیاں کرنے پے بجلی نیاں۔ تے ادھر مچھوا چلنا پیا تکی سنے ہو۔ تے اے تکو جی صورت حال پانی نی۔ پانی تکی سنے پہنچی آیا جی بالکل بننے نال، روڈا نال لگنا۔ اور ادھر تکی سنے اے پانی آئی گیا جی۔ اے اگے گھر جیہڑا ایک رہنا، ایک باڑی رہنی، پانی فل ہوئی جاسی تے گھر ڈوبی جاسی۔ تے اس ٹائم میں تکی سنا پانی نیچے آیا، ایسے نظر آئی رہیا۔ او ایک پار گھر رہنا جیہڑا ڈوبی جاسی، اگے پانی کافی آبادی نی اوڑ جائی رہیا کافی تیزی نال۔ بہاؤ پانی کافی تیز ہے جی، اج نی دیہاڑ جیہڑا پانی اتنا چڑھیا حساب لائی گنو۔ تے اے تکو پانی کافی سپیڈاں لائی رہیا ہے جی۔ بالکل، تے مچھوا چلی رہیا جی۔ تے اتھا کوئی بھائی یار میرا نا پھسی گئے، کہہ ہے کہ کوئی، اے تکو کوئی بوٹا پوریا نے۔ اچھا، ٹوپا اترنے پے، واہ جی واہ۔ اس وقت مچھوا چلی رہیا، پار سامنے سے نظر آئی رہیا سی۔ ادھر بندے مچھیاں پونے، جیہڑیاں تاراں نے بھائی یار کوئی اچیاں کرائی رہیا، تکو بوٹے نال تاراں بدھیاں۔ تے اے تاراں اچیاں کراسنے جنہاں نال تساں نظر آئی رہی سن، ڈوبنے آلیاں تاراں تے نہ کہ اچیاں کیتیاں جان۔ واہ جی واہ۔ اے تاراں اچیاں ہونیاں پیاں، اے بن ہے سملوٹھے نا۔ ہاں جی ناظرین، تکی سنے جی دور دراز تساں کی سمندر نظر ایسی، منگلا ڈیم اس ٹائم کافی فل ہوئی رہیا جی۔ اے تکو جی پانیاں نی لہراں چیک کرو جی، پانی مزید آئی رہیا جی۔ کوئی بارش نہیں، کوئی کچھ نہیں، تکو پانیاں نی سپیڈ، لہراں چیک کرو جی۔ چھلیٹے ماری رہیا جی، سمندر نی شکل اختیار کری چکیا جی منگلا ڈیم۔ اے تکو، اے ٹینکی ڈوبنے آلی ہے، پانیاں نی سپیڈ تساں چیک کری سکنے آپو، آبادی نی اور جائی رہیا، اے تکو کتنا پانی آئی رہیا۔ تے اے جیہڑا ہن اے بھرنے نی پیاں باڑیاں اگے، تے بالکل اے گھراں کول پانی پہنچیا انہاں نے، اے تکو پٹھاناں نے گھراں کول بالکل پانی کول پہنچیا جی۔ اے تکو پانی رفتار تساں آپو چیک کرو جی، آواز ہی نظر آئی رہی سی۔ پانی تکی سنے آواز چیک کری سکنے، سنی سکنے ہو کتنا پانی تیزی نال آئی رہیا۔ اے تکو، اے تکو پانی چھلیٹے مارنا۔ ہاں جی، میں یوٹیوب فیملی تکی تھے جی، منگلا ڈیم اس ٹائم کافی فل ہے جی، پانی مزید آئی رہیا جی، آبادی نی اور طرف جائی رہیا، پانی کافی اضافہ ہوئی رہیا۔ تے بارشاں کوئی پروگرام ہوندے آ، شام نا ٹائم ہے، تے پانی سپیڈ چیک کری سکنے ہو۔ تے اتھے ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی، انجوائے کری رہیا۔ تے منگلا ڈیم نی اپڈیٹ تساں دسنے مارو آئی گیا نی، تکو جی پانی سمندری شکل اختیار کری چکیا ہے، جیہڑا گندا سے پانی نظر آئی رہیا، سیلابی ریلے شامل ہونے تے جنہاں گندا پانی جانا، تے آبادی نی اور کافی تیزی نال جائی رہیا۔ منگلا ڈیم نی اپڈیٹ ہے کہ پانی تیزی نال آئی ہے جی۔ تے اتھے جیہڑا پٹھاناں نے گھر وی ہن تے انہاں کول ہی بالکل لگنا نال ہی۔ مارو جی کیمرہ۔ نہیں پہنچے ہیں جی اپنا تھنپال نی سائیڈ، رائے پور، پرانا رائے پور، پرانی تھنپال نی سائیڈ پہنچے ہیں جی۔ اتھے تساں دسنے آئی گئے جی منگلا ڈیم نی اپڈیٹ، تساں پانی چیک کرانے جی، دور دراز تک پانی نظر ایسی۔ آخی سکنے آں میں کہ لاسٹ ویڈیو یہ ویسی کہ اے ساڑے آزاد کشمیر نا بہت بڑا سمندر ہے جی۔ تے اتھا پانی رفتار کافی تیز ہے، بالکل لہراں پانی نی آئی رہیاں، چھلاٹے ماری رہے، تساں چیک کرانے آں تکو۔ اے پانی نی اپڈیٹ ہے کہ پانی کافی تیزی نال آئی رہیا، تکو لہراں تساں پانی چیک کری سکنے ہو۔ اے نظر مارو، اے تکو۔ اتھے تکو بچے ہے چنے گند بلا۔ اس تو بعد پانی بہت تیزی نال بہاؤ ہے پانی نا۔ چیک کری سکنے ہو، پانی تیزی نال آئی رہیا جی۔ سنگے، پخیر دے۔ ہاں؟ کسے؟ کیا کر رہے ادھر؟ وہ تکو جی، پانی لہراں چیک کرو جی۔ کافی تیز ہے بہاؤ پانی نا۔ تے پانی تیزی نال آئی رہیا تکو۔ او ہو ہو۔ کافی تیز بہاؤ پانی تیز ہے۔ اے دیکھو۔ ہاں جی، میں یوٹیوب فیملی، منگلا ڈیم نی اپڈیٹ تکی سنے جی، پانی کافی سپیڈاں لائی رہیا جی۔ اے گندا پانی سیلابی ریلے شامل ہوئی گئے جی۔ اے تکو جی، پانی رفتار کافی تیز، بہاؤ کافی تیز ہے۔ پانی چھلاٹے تساں چیک کری سکنے ہو، پانی بہاؤ کافی تیز ہے۔ اے تکو جی، سمندر نی شکل اختیار کری چکیا جی۔ تے بارشاں پچھے لگیاں تے پانی مزید تیزی نال آئی رہیا جی۔ پانی پچھوں کھلیا جی، تیزی نال پانی آئی رہیا۔ اے تکو منگلا ڈیم کافی تیزی نال آئی رہیا، وادی نی اور جائی رہیا جی۔ اے تکو پانی لہراں چیک کرو، چھلاٹے ماری رہیا اس ٹائم۔ او ہو ہو ہو۔ بہت ہی پانی تیز آئی رہیا جی۔ آبادی نی اور طرف جائی رہیا جی۔ منگلا ڈیم ساڑا تکی سنے جی، سمندر نی شکل اختیار کری چکیا جی۔ او دور دراز تک پانی تساں نظر آئی رہیا سی، بڑا دریا جی، بڑا ڈیم ہے جی۔ چیک کرو جی، اے تکو پانی لہراں چیک کرو، سمندر نی شکل اختیار کری چکیا جی۔ اے تکو جی فیملی، منگلا ڈیم تکی سنے جی، کافی پانی نی سپیڈ تیز ہے جی، پانی آئی رہیا جی۔ اے تکو چھلاٹے ماری رہیا اس ٹائم، سمندر نی شکل اختیار کری چکیا جی منگلا ڈیم۔ تے پانیاں نی سپیڈ چیک کرو جی، کافی تیزی نال بہاؤ تیز ہے جی۔ اے تکو کافی گند بلا، پانیاں نی لہراں چیک کرو جی، بالکل سمندر آہی نا۔ پانی مزید پچھوں کھلیا جی، اور سیلابی ریلے شامل ہونے، پانی رفتار کافی تیز۔ چیک کرو جی، پانی سپیڈ چیک کرو، بڑا پانی آیا جی، بڑا پانی۔ او دور دراز تک، اے دیکھو، اگے لوکاں نے گھر آبادی تک پانی پہنچی گیا۔ بڑی عوام اتھے اچھی جی۔ ہاں جی، میں یوٹیوب فیملی تکی سنے جی، منگلا ڈیم کافی فل ہوئی گیا جی، اور پانی لہراں تساں چیک کری سکنے ہو، کافی تیزی نال پانی آئی رہیا جی۔ اج پانی رفتار کافی تیز ہے، اج حد سو زیادہ تیز ہے رفتار تکی سنے پانی نی، پانی چھلاٹے ماری رہیا اس ٹائم۔ اے تکو منگلا ڈیم کافی فل ہوئی رہیا جی۔ اے تکو پانی تساں چیک کری سکنے ہو، کافی پانی رفتار تیز ہے۔ اور جیسے پتہ کہ ساون ہے، پچھے بارشاں لگی ہونیاں، سیلابی ریلے شامل ہونے۔ نہیں تکی سنے جی، اس ٹائم پہنچے جی آزاد کشمیر نا بہت بڑا سمندر آخی سکنے ہو جی، منگلا ڈیم۔ پانی رفتار تساں چیک کری سکنے ہو، کافی تیز بہاؤ ہے پانی والا، لہراں ماری رہیا اور چھلاٹے ماری رہیا، جائی رہیا جی آبادی نی اور طرف۔ پانی بہاؤ کافی تیز ہے۔ جیسے پتہ کہ جلے ساون شروع ہونا تاں بارشاں وغیرہ اگے پچھے لگی رہنیاں، اس بعد جیہڑا پانی شامل ہونا ڈیم وچ، تے پانی کافی تیزی نال بہاؤ اس نا ہوئی جانا۔ تے اس ٹائم تساں دسنے جی منگلا ڈیم نی اپڈیٹ، کہ اپڈیٹ اے ہے کہ پانی تیزی نال آئی رہیا، تے اگے جیہڑا نا آبادی اور جائی رہیا تے چھلاٹے ماری رہیا۔ تے تکو تساں کی آواز آئی رہی سی نیچے، اے تکو پانی لہراں چیک کرو، دور دراز تک پانی پانی ہے۔ اے تکو اے اگے جائی رہیا پانی ہن۔ اے تکو، اے اجے تک جیہڑا نا اے پانی اس صورت آ رہی نا، اے اجے تک، تے کل جیہڑا نا اے بھریا سی احاطہ۔ اے تکو پانی لے دکھاؤ، کیا اکٹھا کیا یہ ڈھکن؟ واہ جی واہ، تکو جی اتھے بچے جیہڑا ڈیمے پر اے پنسلاں تے ڈھکن جیہڑا نا اے چکے نے اتھوں، ہیں جی۔ اے اگے کیا کرنا ہے؟ بیچنا ہے یا رکھنا ہے؟ بیچنا ہے یا رکھنا ہے؟ بیچو گے؟ کیا نام ہے؟ قسمت۔ اسماعیل؟ قسمت۔ قسمت، ماشاءاللہ جی، ماشاءاللہ، بہت ہی پیارا نام جی۔ کون سی کلاس میں پڑھتے ہو؟ اسکول جاتے ہو؟ نہیں جاتے؟ ٹھیک ہو گیا جی۔ کدھر رہتے ہو ادھر؟ کدھر رہتے ہو؟ ادھر رہنے ہو؟ گھر کدھر ہے؟ اچھا، گھر ادھر ہے جی۔ اچھا، اچھا، گھر ادھر ہی ہے۔ ڈیلی آتے ہو؟ ادھر نہ آیا کرو، کیونکہ ادھر یہ پانی ہے، کوئی پتہ نہیں ہوتا، ٹھیک ہے نا؟ نیکسٹ ٹائم نہیں آنا، ٹھیک ہے نا؟ آنا پھر ادھر رک، جب آنا نا، اگر آئے تو ادھر رک کے دیکھنا صرف، ٹھیک ہے نا؟ پانی میں نہیں جانا، یہ نہیں گٹھے کرنا، ٹھیک ہے نا؟ صحیح ہے؟ یہ پانی ڈبو لے گا، بندہ مر جاتا ہے، ٹھیک ہے نا؟ چلیں صحیح ہے، ٹھیک ہو گیا۔ ادھر کھڑے ہو کے دیکھو، جیسے میں ادھر ابھی کھڑا ہوں، ادھر دیکھ رہا ہوں یہ پانی کیا کر رہا ہے، کیا نہیں، کدھر جا رہا ہے۔ یہ صرف ادھر کھڑے آیا کرو کچھ جگہ، ادھر پانی میں نہ جایا کرو، ٹھیک ہے نا؟ صحیح ہے؟ یہ ویسے ہی منڈی ہلا رہے ہو، نیکسٹ ٹائم نہیں آنا، ٹھیک ہے؟ قسمت نا جی بچے نا، ماشاءاللہ قسمت، واہ جی واہ۔ ٹھیک ہے جی، اللہ حافظ۔ اے انہاں نا گھر ہے جی، اتھے رہنے تے ڈھکن شکن چننے، پلاسٹک وغیرہ گیا بیچنے۔ تے انہاں کی چاہینا کہ جیہڑے انہاں نے والدین انہاں کی روکن، اے نہ جان ڈیمے پر۔ ڈھکن شکن تے لبھی جانا، پیسہ لبھی جانا، پر اولاد بچے نہیں لبنے۔ تے باقی ڈیم نی اپڈیٹ ہے کہ کافی سپیڈاں لائی رہیا جی، تے رفتار پانی کافی تیز ہے۔ آئی ہوپ تساں کی ویڈیو کافی پسند آئی سی۔ سورج اس ٹائم لہی رہیا جی، بہت ہی خوبصورت مناظر نے۔ جسلے منگلا، سوری، سورج نی شعاعاں منگلا ڈیم پانیاں پر پینیاں تے ایک خوبصورت مناظر جیہڑا نا تکنے نظر اچھنا۔ تے آئی ہوپ تساں ویڈیو کافی پسند آئی سی۔ اگر پسند ہے لائک کرنا، کمنٹ کرنا، چینل نے تے ضرور سبسکرائب کرسو، ساتھ بیل آئیکن دباسو تاکہ تساں کی نویں ویڈیو لبھنی رہے۔ اپڈیٹ ہے کہ منگلا ڈیم اس ٹائم کافی سپیڈاں لائی رہیا، دیکھو پانی لہراں تساں چیک کری سکنے، مزید پانی آئی رہیا۔ ہاں جی، میں یوٹیوب فیملی ویڈیو کرساں جی اینڈ۔ جنہاں چینل سبسکرائب کیتے انہاں دل نال شکریہ، تھینک یو، جزاک اللہ۔ اور جیہڑے چینل پر نئے آئے انہاں کی ویلکم کرنے آں، تساں وی چینل سبسکرائب کری سکنے ہو، تھینک یو۔ اساں کافی خوشی ہونی ہے جی، تساں ساڑی ویڈیو واچ کرنے ہو، اساں تساں نا شکریہ ادا کرنے آں۔ تساں ساڑے واسطے قیمتی وقت اپنا ضائع کرنے تے ساڑی ویڈیو واچ کرنے، ساڑی حوصلہ افزائی ہونی ہے۔ انشاءاللہ اسے طرح ساڑے نال جڑے رہے، انشاءاللہ مزے مزے ویڈیو آنے رہساں، انشاءاللہ تساں کی اپڈیٹاں دسنے رہساں۔ جس بندے اپنے علاقے نے، اپنے گراں نے، اپنے بازار نی ویڈیو بنانی ہوئے، تابعدار رابطہ کری سکنے۔ انشاءاللہ ساڑا بھرا، پتر، بھتریا پہنچی جاسی، کوئی مسئلہ نہیں انشاءاللہ۔ شام نا وقت ہے، ماشاءاللہ انتہائی خوبصورت موسم ہے اور مناظر بہت پیارے نے، سورج نی روشنیاں پئی رہیاں منگلا ڈیم پر۔ شام نا ایک اپنا نظارہ نا۔ جزاک اللہ، تساں ساڑی ویڈیو واچ کرنے ہو، اللہ تعالیٰ تساں کی خوش رکھن، اللہ تساں کی لمبی زندگی دین۔ تے انشاءاللہ اپنے وطن اچھو، اپنے شہر اچھو، پھرو ٹرو، انجوائے کرو۔ اے نظارے نے منگلا ڈیم نے، تے اپنے گراں نی رونق ہی ہے۔ تے باقی اس نے دیو اجازت، اپنی دعائیں رکھے تے اپنا خیال رکھے۔ ایک نئی ویڈیو ملساں۔ اللہ حافظ۔